سبزل ءِ گوما منی وابستگی چہ ریڈیو پاکستان ءَ بیتا، یعنی ریڈیو پاکستان ءَ کہ آئی سوت لگتگاں۔ من ترا کجام گلیاں بچاراں، زہیر نیلنت منا یا ٹیٹل و سردیں کلمپر، بیا منی باگیں دل ءِ پل۔ کاش کہ من ہمے تازدانی چین یاد بیتن کہ ٹیٹل و سردیں کلمپر، بیا منی ناریں دل ءِ پل۔ خیر، وقت گوزان گوزان ٹی وی دور اتکا، بلیک اینڈ وائٹ ءَ ما سبزل دیستہ برے برے۔ بلے دو استیں منی سبزل ءِ یادگاریں سرگوستاں۔ یک برے کہ ہما زمانگ کہ دوئیں بی ایس او وت ما وتا 983 ءَ گستا بنت تو اشانا ما آورتگ و پدا ہور کتا، گڑا ما فنکشن داشتا انڈین یونیورسٹی ءَ۔ تو ساز و زیمل ءِ، شعر و شاعری ءِ اشانی بندوبست بیتا منی کانتہ ءَ۔ تو منا را حال گپتا کہ بیا کہ سبزل استیں، ہمدا یک اسپتالے ءَ داخل ایں، غالباً کم ٹپی ٹوری ایں۔ ڈیفنس ہاسپٹل ءَ غالباً، کلفٹن ءَ یا ہمے نزدیک ءَ ڈیفنس ءَ۔ ما سجہیں گلوکارانی استیں چین کتا بندوبست۔ اے درا ما حالا استیں برتا رسینتگ آڈیٹوریم ءَ۔ نی سبزل چونکہ زخمی ایں، ما گاڑی زرت، ما اتکاں ڈیفنس ہاسپٹل ءَ، سبزل وپتہ بیڈ ءِ سرا۔ او سبزل بیا کہ چو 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 پروگرام، تو ٹپی ٹوری ئے، گوشی نا مبارک۔ من ٹپی ٹوری ہرچ پیم بلے پروگرام بار زیراں۔ اور اگر کسے اے گروپ توکا ہما دور مردمے استیں تو اے کراچی ءِ یعنی شرتریں پروگرام بیتگ کہ من درائیں تقریباً گلوکار آورتگاں، درائیں شاعر آورتگاں۔ تو منا چہ باز وش بیت کہ تو اے صورتحال ءَ استیں، منا آرتگ اے بلاہیں استیں پروگرام ءِ توکا فنکشن ءَ گر باز زیرائینتا۔ وتی بزاں زخم و ٹپ و ٹورانی ہچ گلگشانی نہ کت۔ دگہ سالے من کہ سرکار افسر اتاں، منا یک چہ وتی سرکاری لوگ ءَ کالونی ءَ درآیگ ءِ واسطہ دیم پہ روڈ ءَ روگ ءَ یک مخصوصیں یک راہے من استعمال یا کارمرد کناں۔ مرچی باندا ہم۔ تو من کہ ہمے جنوزامانی کالونی ءِ دمک ءَ کہ داخل بیتاں، آئی دیم پہ دیم پہ روڈ ایں، مین روڈ ایں، یعنی کہ تربت ءَ گوادر ءَ اورماڑہ ءَ ہر جاگہ رو۔ من پشتا چی محسوس کت کہ منی کرا روڈ سر نشتہ و سبزل ایں۔ من پشتا چی چکانی پیما ایشی چماں بست داشت۔ تو کئے ارے چوری گری کنگ ءَ؟ من ہچ نہ گوشت۔ من تقریباً منٹے ءَ تک پشتا چی چم داشتاں۔ پر کمو چو نگیگ ات۔ تو چش مکن، چوری گری مکن، نگیگ ادا اودا من کہ دستاں چے واجہ کار کہ تو کائی صاحب من گلاش کتے۔ من تو ادا نشتگ چیا روڈ سرا۔ کائی صاحب من روگ لوٹاں استیں شادی کورا۔ نور بخش بینجو والا ملاقات ءَ کہ منی کوہنیں استیں سنگتے۔ او منا یک موٹر سائیکل والے ءَ زبان داتا کہ من ترا رسیناں۔ من تو گوں من بیا۔ من ہمراہ کو وتی گسا آورت۔ من زانت اے ٹیم ءَ کہ استیں 11:30، 11:30، ایشی ءَ ورگ نہ وارتا۔ چون دوشی اتکگاں، من سنگتے کرا وپتگاں۔ من تو آ گپ بل بس تو مرچی ترا خیر من شادی کشے، مرچی لازم رواں کہ من گونڈے کارے است، وہ ٹھیک ہے، تو بیگاہ دیم they. من جست کت تو چے ورے؟ گوشی من بیئر وراں۔ من چار پنچ ڈبہ بیئر وارتے، کہ من واب آ گتا۔ تو بگو تو وشے کہ من بیگاہ آل روی شادی کورا، گوشی نا من کمو آرام کناں۔ گڑا منی استیں سرکاری لوگ بیٹھکے توکا ہمدا نپاد پاد جتا۔ منی چکانی دیم پردہ نہ کتا، اے گپا وضاحت بکناں۔ من واپینت، شت شادی کورا، اے دو روچ سرکاری گاڑی سوار کت، دیم دات۔ و پدا گوں ہمے گاڑی ءَ واتری ءَ اتکگ گوں من۔ چار روچ من پسنی ءَ داشتہ۔ اور پدا گوشوں دل نوشی تئی لوگ ءَ چہ برو۔ بلے منارا استیں چار شعر تو بدے۔ منی کرا چونکہ آ زمانگ ءَ بری بری نبشتہ کتگیں شعراں بیتگاں۔ مرچی باندا گیشتر من ٹیکسٹنگ کناں موبائل ءَ۔ من چار، دو سوت اور دو غزل من لکھ کے دات۔ یک برے ہمدا استیں کوشش کتے کہ اشانی من وڑ وڑیں چیزے دنی بدیاں، من گوں نا تو سبز اشتاپ مکن، تربت ءَ کہ رسے، یک شاعری پرما کہ لبزی ادا اودا ردی مہ بی۔ دومی باقاعدہ ملاقات منی بیتا ہمے چش پر راہ رواجی باز باز دیستا، منی لوگ اشتگاں تربتا۔ سیمی رندا استیں من کیچ آیتاں، ہمے تئی شاہپور ہوٹل پشتا کہ شراب اسٹور ہیں، وائن اسٹور ہیں اور وارد ٹاور ہیں۔ من ایک ٹیلیفون نمبر دات و من توار کت۔ اتک ہمودا گوں من دو سے ڈبی بیئر وارتے، ایشی کہ تو بیا منی کرا ہمودا نندے، من تو حال احوال کنیں، دیوان کنیں، کوانی یاد تازہ کنیں۔ بلے بدقسمتی ءَ منی روگ نہ بیت۔ تو سبزل من نوشاں کہ مرتہ، چیئے کہ آ وتی آواز ءَ اور جسمانی صورت ءَ چون عطا شاد ءَ مرتہ، ملا فاضل ہم مرتہ، کئی کی نام بگراں، سید ہاشمی ہم نیست ہیں۔ آ وتی آواز ءَ، وتی ازم ءَ استیں کانتے ءَ پجارگ بی، منی تی استیں کنڈولنس کنگا، تعزیت کنگا، دلپدردی کنگا، چیر سیاہی ءَ را۔ کوشش بکنیں ہمے کہ پش کپتگیناں، چونیں کہ ہمے بلوچ میوزک پروموٹر، ڈیموٹر دستا بکپاں۔ من ببخشے کہ من دروگی بس نہ کناں۔ ہمے کہ پش کپتگیناں، کہ پش کپتگیں توکا مارا شامل مکنے، من بیزاریں وجہ۔ ہمیشانی قدرا بکنے، شاعری بی، گلوکاری بی، ہر چیزی بی۔ سلامت باتے۔